من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله آل الله واللعن الدائم على أعداء الله من الآن إلى يوم لقاء الله ما بعد مسئله ضرب بدون لیتن اما گزارش بدین یه نکته تاما جگاو خالی سوسو گنده جگا خالی مچاد سو شان انتا ثواب لاشیک یہاں دیرین بچہ سرمت سنتے اما مهربانی مسئله قطن سفر اسمان یوجو اگر که تو سفر با مقصد بدو دکتو که کو بولون تاچایوت بولون ٹیمپو سوسد ودی کا دو اس میں چند بزن سفر باریال شورت جامع آقا بودنا دا بودنا لاهور بودنا سام تیزره کو بولون داما بزیره کو شورت آیا کوئی سفر پوچ چی سوسین جمع سفر حرام سوسین کو قصر باینچا من کسکان سے باروشه یا جا نامسان سفر بوک فریگیس وچه بومیگیس اتان امان سره خلطو چید کو سفر انگواد بالا اگر محبتی حسابی کا کو اتامان رن ممدنا ده بوچه بومونیسان سفر یانو قصر باینچا من سکان سے باروشه یا بخشش جا نام سنگ سفر بو کو سفر باید پی যে سواریو গাড়িও غصبین یا خودرولشه ده زمین پو غصبین ده وقت لسان کو سفر بنرک کوئی سفر پو قصر اونچمن سکان سے باروشین تا دپشو شورشت یا بومو شورشت اجازت بغیر اتامی یا جا مرن زره مگر لوق به وقت پهنو نکن راه ده به هر صورت لوق به وقت پهنو خوز کانسه باروشین جانت چوخ پو لوق تنه قصر باروشنو لوق تنه قصر باروش تا نام سنگ خودی کنا سفر بس شکو شاید بمینا یا چاق بمینا به هر صورت حرام سفر این من ملسه کنا کوز دو تر که بس انگاش کو شامه دیکنه سفر بنارک دیکنه لوسکان پو سفر یاد نه یعنی هاش فرسخ شچه نه قصر بوس دو من دست کانسه بوس یا لغز یوم وقت پهنو یہاں جائیں لغز یوم وقت پهنو کوز قصر بارگوشین سفر پهنو چونکه حرام این ملاس پو کوز چاہے بسه چاہے مابا چاہے توبه بسه لغز وقت پهنو کوز سفر پہ حرام بچائیں حلال سوسین دو فرس لغز وقت پهنو قصر بارگوز بر محمد و آل محمد صلوات